نوں من ہما زبان زانت و بلد بزانت و زبان ءِ ہما ہستی ءَ توار کنگ لوٹاں کہ آئی ءِ شرف ءَ مروچی دیوان جم دارگ بوتہ۔ واجہ علی عیسیٰ کہ بیت ایں دیوان ءَ چیزے گپ بجاں۔ نوکاپ دیوان ءِ شعبان واجہ عظیم دہقان، واجہ شرف شاد، ڈاکٹر کپور شاد، واجہ اسحاق کہ بلوچی ءِ کوہنیں خدمتگارے، واجہ عبدالواحد و شرفداریں بانک زاہدہ رئیسی، واجہ سلیمان و دیوان ءِ گرانمازگیں بہر زیروکاں، منی چکاں، منی جنکاں۔ من شمئے درستانی منت واراں کہ شما اے وتی کستر ءِ واسطہ اکرا راہ برتا و منا شرف داتا۔ من وت زاناں کہ من اے لائق نیاں۔ اے شمئے لائقی ایں، اے شمئے زانتکاری ایں کہ منی ڈولیں بقول شخص دیوانگی ءَ شما عزت داتا، شمئے منت واراں۔ من وتی بارے ءَ چی گوشت کناں؟ منی یک لاڑکیں شریں جنکی ءَ گپ جت و گپ ہمایاں۔ منی ہمشیں کہ منی زندگی ءَ کہ ہما ردوم زرتا، آئی ءِ تہا دو سے مردمانی مزنیں دستے۔ یکے استاد عبدالمجید گوادری کہ منا کہ پتا برتا اسکول ءَ داخل کتا نادینتا، منا ہمے واجہ ءِ دست ءَ داتا۔ و ایشی ءَ منی یک جاگے پت بیتا و یک جاگے استاد۔ و دگہ دو شخصیت بیتگاں، عبدالمجید سہرابی و ملا عبدالصمد۔ ما اسکول ءِ زمانگ ءَ کہ ما اسکول ءَ کہ چٹتگیں بیگاہاں، ما شتاں ہمے واجہانی گورا نشتگیں۔ مئے زیادہ گند و نند ہمے واجہاں بیتا۔ و اے واجہ مزنیں ہوشمندیں، مزنیں زانتکاریں مردم بیتگاں۔ ما ہرچی چیزے ہمگا دربرتا، ہما گوشاں کہ جمال ہمنشین بر من اثر کرد، وگرنہ من ہما خاکم کہ ہستم۔ و دگہ استادانی لائقی ایں کہ آیاں مارا مئے سرپرستی کتا۔ و سید ہاشمی، من وتی کسانی ءَ کہ سرچست کتا، منی پتا، مئے مردماں عبدالمجید ءَ و اشاں مارا اے گوشتا کہ سید ہاشمی ادا انجمن اصلاح بلوچانی شے جوڑ کتا۔ مئے کماش، منی کماش ہوں گون بیتا۔ تو آیاں مارا اے درائیں چیز گوشتاں کہ چون جوڑ کتگے، چون بیتگاں، پدا چون اے مسکتا لوٹائینتگاں تے، چون اے پدا جیلا کشتگ و درانڈے کنگ بیتگاں۔ اے قصہ ما باز برا کتگاں۔ اے مئے دیما بیتگاں۔ پدا برے برے گوادر آتکا، بلے کراچی ءَ کہ ادا آتکا ما 71 ءَ ما ادا اتکیں، سیدا کہ استیں یک شیدی ویلیج روڈ ءَ، ادا یک دکانے استا، ہمدا کہ مرچاں تئی کزدار ٹرانسپورٹ والا گاڑی گوشتاں، شی پشتا ادا، بلکیں ادا مئے واجہاں یاد بی، ہمودا دکان اتی، گڑا ما آئی گورا روا کتگا۔ گڑا ما ہر وقت شتگ اتیں۔ ما اصلا اشیں کہ ما بی ایس او ءِ تہا اتیں، پدا نیپ ءِ سرا مئے باز اثر است، ما نیشنلسٹ اتیں بدا سکیں۔ گڑا ما سید ءِ گورا برے برے شتاں، ما چک بیتگیں نزانتا، ما واجہ ءَ برے برے انچیں جست کتا کہ مارا کنگ نہ لوٹتگ اتاں۔ بلے یک روچے من و منی سنگتے ءَ، شما زانتے are be Baloch ٹھیکیدار، ما دوئیں شتیں اودا، واجہ ءِ دستا کتابے، اے نیشنلٹی ان بلوچستان، اے تئی گنگووسکی کتاب ءَ، انگریزی تہا۔ مارا چو دیتشی بیائے، بیائے۔ ما شتیں۔ گوشی ایشیں مرچی شمے گرو ءَ وتی گپاں گوش دارے۔ آ بزاں لیفٹسٹی ءَ۔ گڑا ما شتیں ہمودا ہمے کتابے دستا ءَ۔ گوشی ایشی ءَ بوانے۔ مارا داتے، ما رحیم بخش ءَ داتے، رحیم بخش ءِ ٹوکا منا داتے، ما بھی کم کو وانے، گوشی چو منا بنے بدے۔ پدا پلوٹلی ونتے۔ آئی توکا نبشتہ کہ 946 ءَ گنگووسکی گوشی کہ ما اتکگاں بلوچستان ءِ دورہ کتا، سرجمیں بلوچستان ءِ۔ بلے اودا ما چوشیں سیاسی، سماجی چوشیں چیز نیتا، بلے ما گوادر ءَ اتکگاں 46 ءَ، گڑا ادا انجمن اصلاح بلوچان بیتا، سید ہاشمی و حاجی کریم بخش کے سرپرستی ءَ۔ اے گپ آ گنگووسکی ءَ لکھت گتاں، اے گپ مرا یاد انت۔ شی چار، اے شمئے گرو ہیں، شما منا چی بکنے یار، ما کار کتا۔ گڑا ہر وقت ما کہ شتگ اتیں، آئی گڑا ہمے گپ جتگ اتیں، ما یک شاعرے نبشتگا، ہاسٹل ءَ کہ ما ہمے بے وسیں واہند۔ گڑا ما شو واجہ ادا من گو ما بلی چاری تے۔ ونتے چارتے من اشی عیسیٰ بچ تو این شاعری کنگا ہے۔ گڑا منا نی سرپدی کو، گوشی آزاد شاعری تہا بھی وزن ضروری ہیں۔ بزاں منی دو جاگہ وزن پرشتگا۔ من گوشی آزاد شاعری توکا ابا وزن سک ضروری ہیں۔ گڑا ہمیں لفظے اینگو آنگو کتا، وزنی پورا کو، پدا وت برتے صدیق آزاد ءَ داتے، ہما 73 ءَ زمانہ کراچی ءَ چاپ۔ او پدا باز گپ، یک رندے منا دیتے، منا باز درد بیت۔ ہمے فلم جوڑ بیگ ءِ وہدا اے بزاں رو گوادر ءَ واجہ سید ہاشمی، تو گوادر کلب ءَ پروگرامے بی، ہمے بابت ءَ گپ بی۔ نی اودا منی سنگت اے اشرف حسین، شما زانتی درو۔ بزاں اے پاد کئے واجہ دیما چو بدتمیزی کن۔ فلم اشیں آئیں پرانے گوامانے انچے۔ واجہ سکتو واجہ کراچی اتک، گڑا ما ہمے چے بزاں جی جونا مسجد ہے، ہمے مسیت چوک نہیں ہمدا، ہمدا آچو کلریا، آچو چی پیدا کا، وتی دکان چیا چے کارا چے ما ہمے وتی چورے ما دوچار کپتے۔ گڑا من گپ جا، گوشی تئی سنگت ءَ، او حسین کرگا، حسین آئی سنگت ءَ، منی باز بےعزتی کتا شی۔ چے چو کنگ نہ لوٹتگا۔ من باز اشی تو منا گپ آئی من چاریں چو ارس چو دراجی بیت انت۔ نی چوشیں انچیں باز چیز بیتگا ما دیستگا۔ پدا دیوان بیتگاں، مشاعرہ بیتگاں، شتا برے برے دی شعر طرز سرا ونتگاں تے۔ او پدا آخری ما روشے گپا جناں کہ من و منی سنگتی اقبال، میں ٹیلر ماسٹر، ما روگا اتیں کلری ءَ، ہمے علی محمد محلہ ءَ، ہمے کہ اے تئی چیا درکے، ہمے چے گوشنتے، کامیلہ چہ روڑے درکے، دنکے رو کلری ءَ۔ روڈ کہ ما آدس کو، بزاں دیم پہ دیما سید دکان ءَ ہمودا نشتگا۔ یعنی مرگا چہ سہ چار روچ پیسر گپیں۔ مارا دیتے چو گوانجتے، بیا، بیا، بیا۔ ما شتیں، مارا نادینتے۔ واجہ وت پاد اتک، شو روح افزا ءِ دو گلاس اڈ کتے، آرتے مارا داتے۔ ما گو واجہ تو گوشی نا، شمئے گم ورتے۔ ما وارتاں۔ پدا گڑا ما سید ہیں کہ نازک ءِ کشگ ءِ حالا ما سید ہمے ٹیم کہ ایشی ہمے چاپگ ءِ دورانا۔ گڑا منا ہمے نازک ءَ دات۔ او دگہ گنی گریب ءِ کتابے ماگلو ماگون۔ ہمے دوئیں کتابے من داتاں۔ من گو واجہ، منی گورا نی پیسہ نی۔ گوشی ابا من تی وت وام داراں۔ من گو چون؟ چی تو گل خان نصیر ءِ کتاب گرند من آرتا داتا۔ اے آئی ءَ یاداں۔ نی پشکپتے اکیڈمی ءِ کار، اے یک مچی کارے بیتا، اجتماعی کارے بیتا، ایش توکا باز مردماں کار زرتا، باز مردماں کار کتا۔ او گیشتر ما صبا دشتیاری ءَ یاد کناں کہ صبا دشتیاری ءَ ایشی رد و بند ءِ توکا باز جوانی ءَ گوں بار زرتا۔ او دگہ مئے سنگتاں اے اجتماعی کارے بیتا، اے تانا منی ہمے چی بیتا کہ من سنگتاں ہمے گوشتا تو چی ایڈیٹر بہ بے، اے بہ بے، آیانی وتی لائقی بیتا۔ او دگہ من شمئے درستانی منت واراں۔ اللہ شمارا سلامت بکن۔ مہربانی۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔